شہرے ءِ تر ءُ تاب ءَ کہ زمانگ ءِ ڈاہ ءُ شورانی پہنات ءَ اے شہر چہ کرن ءُ زمانگاں واب انت۔ ءُ پدا ما شمارا ایشی ءِ راجدپتر ءِ بابت ءَ ہم چیزے گوشیں کہ اے کدی ادا اے زمین ءِ سرا چوشیں چیزے نیست کہ آئی ءِ وتی زیکے مہ بیت، آئی ءِ وتی گوست ءِ زمانگے مہ بیت۔ آئی ءِ عقل ءُ زانش ءِ تہا حیرانی ءُ ہبکہی ءِ گبارے مان شنگ۔ دروت درہبات، شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من آں اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتگ ات، دراہ ءُ سلامت بات ئے۔ امروز ءِ بہاراں بات ئے، گم ءُ گڑتی مگندات ئے۔ شرپمنداں، مرچی ما اتکگیں یک انچیں جاگہے ءَ، یک ہاموشیں شہرے ءَ، بزاں اے قبرستانے کہ باز قدیمی قبرستانے، چوکنڈی ایشی ءَ گوشاں۔ ءُ بیایت ما شما ایشی ءَ سیل کنیں، چکریں، شمارا ایشاں پیش داریں، ایشانی سر ءَ نقش ءُ نگاراں پیش داریں۔ ءُ پدا ما شمارا ایشی ءِ راجدپتر ءِ بابت ءَ ہم چیزے گوشیں کہ اے کدی ادا اے شہر، ہاموشیں شہر آباد بوتا ءُ ادا کئیں وابیں شہر ءِ توکا، اے قبرستان ءَ، ہاموشیں شہر بزاں قبرستان، ادا کئیں چونیں مردماں کہ ادا وابا ءُ ایشانی سرا کہ اے نقش استاں، اے نقش ءُ نگار استاں، اے کئے بوتگاں، ایشانی کاریگر کئے بوتگاں کہ ایشاناں جوڑ کتگاں، اے کجام کرنا جوڑ بوتگاں؟ اے لہتیں انچیں سوال انت کہ ظاہر ہے ہمک انسان ءِ، بنی آدم ءِ ذہن ءِ توکا اے سوال مجگا پاد کہاں۔ بیا ما شما رویں چاریں کہ ایشانی بابت ءَ، ایشانی عکساں شمارا پیش داریں، ندارگاں پیش داریں، شما سیل کنیں۔ تو ہمے جست ءِ شوہازگ ءِ جہد ءَ کنیں کہ اے مردم کئے آں، اے نقش کئے جوڑ کتگ، چنچو سال کوہنیں یک قبرستانے۔ بیا ما شما روانیں۔ اے زمین ءِ سرا چوشیں چیزے نیست کہ آئی ءِ وتی زیکے مہ بیت، آئی ءِ وتی گوست ءِ زمانگے مہ بیت۔ ہر یک چیزے ءَ وتی ردوم ءِ کنڈگ گوازینان کتگ انت ءُ یک نوکیں رنگ ءُ دروشمے آتکگ ءُ سر بوتگ۔ اے ردوم ءِ موسماں وتا کجام کجام رنگ ءَ مٹینتگ، ایشی ءِ ہاترا زانت ءُ زانشت ءِ در بوجگی انت، تاں بلکیں کسے وتا تاں ہمے وہد ءُ موسمانی باریگاں سر کت بہ کنت۔ اے کہ مئے نگاہانی دیما بازیں شنگ ءُ شانگیں ندارگ کپتگ انت، اے گپ پک انت کہ اے اناگتی انچو ادا نیاتکگ انت۔ اشانی ودی بوگ راجدپتر ءِ شاہدی انت۔ اگاں چوش مہ بوتیں تہ گڑا اے زیبداریں شہر، کشک ءُ دگ، دمک ءُ در، باگ ءُ مچکدگ چہ چماں دیرے اندیم بوتگ اتنت۔ مرچی ما درکپتگیں کراچی ملیر ءِ کش ءُ پہناتاں یک انچیں ہاموشیں شہرے ءِ تر ءُ تاب ءَ کہ زمانگ ءِ ڈاہ ءُ شورانی پہنات ءَ اے شہر چہ کرن ءُ زمانگاں واب انت۔ ما مرچی کہ ہما ہند ءُ جاگہ ءِ تر ءُ تاب ءَ درکپتگیں، آئی ءِ نقش ءُ نگار مرچی ءَ چہ 650 سال پشت ءِ ندارگاں پیش دارنت ءُ مردماں ہبکہ کننت۔ بزاں ندارگ چہ مرچیگ ءَ کساس 650 سال پیش ئیگ انت۔ اگاں مردم چہ کراچی شہر ءَ سر بگیپت، دیم پہ ملیر، کالابورڈ ءُ پدا ٹھٹہ ءِ ہمے شاہدگ ءَ بگیپت، 18 کلومیٹر ءِ پند ءَ رزاق آباد ءَ چہ پیسرا چپی نیمگ ءَ یک کرتکگیں کشکے در کیت۔ سرمد اسحاق، مرچی ما اتکگیں چوکنڈی ءَ۔ شرپمند، ما مرچی اتکگیں ادا چوکنڈی ءَ۔ ما چاریں اے پشت ءَ مئے یک بورڈ لگتا۔ ما چاریں کہ ایشی سرا چے نبشتہ ایں، ایشی تاریخ چی ایں، قبرستان ایں، پدا شمارا ما اے قبراں پیش داریں، برزا بنگا درست قبراں شما دیست کت کنے شری ءِ سرا۔ بلے ما یک بر ایشی ریکارڈ ءَ وانیں، من ءُ سرمد اتکے، سرمد کجا ایں؟ ما ایشی ریکارڈ ءَ وانیں، شما ہم تاکہ بزانے ایشی بابت کہ چے نبشتہ ایں۔ ہمدا چہ کرناں وپتگیں قبر انت کہ وتی گوست ءِ کسہانی نشان ءُ چیدگ انت۔ اے زردچکیں سنگانی یک قبرستانے۔ ہدا بزانت کہ زمانگاں اے قبرستان ءِ نام چے بوتگ، بلے انوں چوکنڈی ءِ نام ءَ نامدار انت۔ لہتے پٹ ءُ پولکارانی لیکہ اش انت کہ چوکنڈی کوہنیں بندگ ءُ تعمیر ءِ یک تہرے ءِ نام انت۔ اے داب ءُ دروشم کہ ہر جاگہ بنت، آ چوکنڈی گوشگ بنت۔ لہتے ءِ گوشگ انت کہ چارکنڈ ءَ چوکنڈی گوشنت۔ نامداریں پٹ ءُ پولکار واجہ گل حسن کلمتی ءِ گوشگ ہمیش انت کہ لس مہلوک ہمے قبر ءُ قبر ءِ سرا جوڑ بوتگیں چتر ءَ چوکنڈی گوشنت ءُ گیشتر مردم ہمے قبرستانانی جند ءَ چوکنڈی اوں گوشنت۔ مردم کہ اولی رندا ادا کیت تہ آئی عقل و زانش ءِ تہا حیرانی و ہبکہی ءِ گبارے مانشانیت۔ یک رندے ما کہ اتکگ اتیں ترگ ءَ، کلیم لاشاری صاحب گون ات اور مارا کلمتی صاحب، غلام رسول کلمتی گون ات۔ گڑا گوشت کہ اے قبرانی سرا کہ اے پاگے نشان استیں، اشی ءِ مطلب اش کہ اے قبر یا اے مردینی قبراں و آہانی سرا کہ چوشیں نشان نی، گڑا آ بزاں جنی آدمی قبر۔ مثلاً اشیں، اچھا، اے قبر ءِ سرونا چوشیں چیز مارا گندگا نئے کہ پاگے یا چوشیں چیزے استیں۔ وہدے کہ چمانی دیما زرچکیں، زیبداریں، تراشتگیں سنگانی قبرانی یک جنگلے ودی بیت کہ اشانی ہنڈال سال و کرنانی شپ و روچاں گوں جاگہے نہ جاگہے ہمگرنچ انت۔ یک ابیتکیں قبرستانے۔ اے قبرانی سرا 600 و نیم سالانی گرماگ، زمستان، ہور و گوات و گرمیں روچانی موسم چون گوستگ انت، مردم ءَ جیڑگ پرمانت کہ انگت اشانی نقش و نگار ہما وڑا است انت۔ ما ہوں ہمے جیڑگانی تہا اے قبرستان ءِ جاہمنندانی گوستگیں روچانی شوہاز ءَ اے قبرستان ءِ چرے ہاموشی ءِ تہا جستانی پسوانی شوہازگ ءِ جہدے کنیں۔ ادا چد و پیش بازیں آرکیالوجی و دمب زانتی ءِ پٹ و پولکاری اتکگ و اے ہاموشیں قبرانی سنگانی تہا وتی جستانی بکچہی بوتکگ۔ ہدا بزانت کہ آہانی شنگ و شانگیں جستاں چے پسو دست کپتگ۔ بلے چراہاں ہنری کزنز، ایم اے گفور، ممتاز حسین، گل حسن کلمتی و ڈاکٹر کلیم لاشاری ءِ گوشگ ہمیش انت کہ اے بلوچانی قبر انت۔ گل حسن کلمتی ءِ گوشگ انت کہ کوہستان، ملیر، منگوپیر، گڈاپ و اب ءِ دمگ ءِ مہلوک گوں کشت و کشاری ءَ ہمگرنچ اتنت کہ اودا کلمتی، جوکیا و برفت جہمنند اتنت۔ کشت و کشاری ءَ ابید آہاں مالداری اوں کتگ ات کہ چریشی ءَ آہانی مالی جاور چہ ایدگراں گہتر اتنت۔ ما اگاں راجدپتر ءِ تاکدیماں لیٹینان بکنیں تہ مارا کراچی ءِ تیاب دپی دمگاں بگر تاں اب ءِ کش و گوراں کہ ہما ٹک و قبیلہ گندگ بنت، آ کلمتی، جوکیا و برفت ات۔ پٹ و پولکارانی گوشگ انت کہ تاں 16می کرن ءِ گڈسرا ملیر ءِ کش و کر ءِ ہند و دمگاں کلمتی و برفتانی زور گیش بوتگ۔ جوکیا کہ انوں وتا گوں چوکنڈی قبرستان ءَ ہمگرنچ کننت، آ چہ کوہستان ءِ ایدگہ قبیلہ و ٹکاں باز رندی زمانگ ءَ اتکگ و ادا آباد بوتگ انت و زوت اشانی میانجین ءَ اڑ و کڑ بنا بوتگ انت۔ اے اڑ و کڑانی سوب گیشتر ہمے قبرانی سر ءِ سنگ تراشی، نقش و نگارانی ات۔ یکے ءَ گوشت کہ منی قبرانی سرا اینچو نقش و نگاریں پل انت، دومی ءَ گوشت کہ منی قبرانی سرا اینچو اسپ سوار و زہم جنانی نقش انت، باید انت آدگہ ٹک و قبیلہ مئے نشاناں وتی قبرانی سرا پر مکن انت۔ انچو انچو جنگے رست و پدا باریں تاں کجا شت، چنچو مردم بیران بوت۔ گل حسن کلمتی ءِ گوشگ انت کہ اے قبرانی سربرا کہ پل و بوٹگ، نقش و نگار و جنین آدمانی قبرانی سرا سہت و زیور انچو کہ نازرکی ءَ جوڑ کنگ بوتگ انت، ہما زمانگ ءِ دودمان، دود و ربیدگ و ہمک روچی زند ءِ شونداری ءَ کننت۔ لہتے قبرانی سربرا بدمت و جینمت ءِ نشانی اوں نقشگ بوتگ انت۔ دراصل ءَ اے سندھ ءِ کچگ ءَ دودمان ءِ پش کپتگیں نشانی انت، چیا کہ سندھ ءِ کچگ ءَ جتا جتائیں نیکراہ و مذہب بوتگ انت کہ ہمیشی ءِ سوب ءَ ہما نشانی کہ ہندی مردماں دوست بوتگ انت، آہاں وتی کرا پاریزتگ و ایر کتگ انت و وتی دود و ربیدگ ءِ زیبائی ءِ گیش کنگ ءِ ہاترا گوں وتی ربیدگ ءَ ہوار گیتکگ انت و ہمے نشانی وتی سچن و بندیک و گدوچی ءِ تہا ہوار کتگ انت۔ چوکنڈی ءِ گیشتر نقش و نگار زالبولی دوچانی وڑا انت۔ گل حسن کلمتی ءِ گوشگ انت کہ منی بلک ءَ گوشتگ، مئے دوچانی وڑ و ڈول اوں انچیں بوتگ انت۔ ڈاکٹر کلیم اللہ لاشاری گوشیت کہ اے چوکنڈی ءِ بندات ءَ بزاں اولی فیز ءَ کہ مردگ قبر کنگ بوتگ انت، آ کلمتی بلوچ بوتگ انت۔ دومی فیز ءَ برفتاں وتی مردگ قبر کتگ انت و سیمی فیز ءَ جوکیا سندھیاں۔ البتہ اگاں ما اے قبرستان ءِ مردگانی درسد ءَ بچاریں، گڑا کلمتی گیشتر انت۔ اے قبرستان ءِ تہا مردین و جنین آدمانی قبر جتا جتائیں ڈول و دابے ءَ انت۔ مردینانی قبرانی سرونا یک کلاہ وڑیں ڈیزائنے جوڑ کنگ بوتگ و چریشی ءَ ابید زہم جنی، اسپ تاچی و دگہ ہمے رنگیں نقش و نگار جوڑ کنگ بوتگ انت و جنین آدمانی قبرانی سرا سہت و زیورانی نقش و نگار جوڑ کنگ بوتگ انت۔ چہ ہمے نقش و نگاراں جنین آدم و مردینانی قبر گوں جوانی ءَ پجارگ بنت۔ من و سرمد ءَ اتکگیں ادا، ترانی شری نقش و نگاراں چارانیں۔ شہر ءَ سیل کنان ایں، ہاموش شہر ءَ۔ بیا مئے گوما ہمراہ بے سلامت، بریں باریں چاریں، اے نقشاں چاریں۔ ما گندگا ایں کہ ادا چاریں نیمگا اے مرچی یکشنبے روچیں۔ ما گندگا ایں کہ ادا سیلفی جوڑ کنوک، ٹک ٹاک، سرمد چیا ٹک ٹاک جوڑ کنگا تا، چی جوڑ کنگا تا؟ ہو۔ باز مردم گندے ٹک ٹاک جوڑ کنگا منی حالا۔ کجا آودا جوڑ کنگا؟ انچوش لگی کہ اینو یک قبرستانے چہ گیشتر یک تفریح گاہ ہے۔ بلے ایشی ءَ منی ہیال ءَ ہمے مردم نقشاں گنداں، ایشانی سرا کہ ہمے کشتگیں نقش و نگار ہستاں، ایشانی زیبائی ءَ مردم گنداں تو مردم کاہنت ادا وتی ٹک ٹاک یا ویلاگ یا بازیں دگہ چیزانا جوڑ کناں۔ ما ادا واسکوک مارا ایشانی نبشتہی چوشیں چیزے برسی کہ ایشانی سرا چیزے نبشتہ ہیں، ما نہ گندگاں ایشانی سرا۔ بوت کن کہ اے ہمے نبشتہ ہاں ما اے رنگ یا ہمے نقش ما ایشاں ونت نہ کنگا ہیں۔ جی، کجام کجام؟ یک زم ہے۔ زم ہے؟ شیل ہے؟ زم کجام ہے تئی ہیالا؟ اے زہمے یا تیر کمان ہے تئی ہیالا؟ تیر کمان ہے۔ تیر کمان کجام ہے؟ اچھا، اے تیر کمان دگہ چی ہے؟ اے بھی ہما زہم تو مچین استعمال بھی۔ تیری منی ہیالا۔ ایرو۔ ایرو، ایرو شتو کمان۔ ہاں، بلے اے ہم ایرو وڑیں یک چیزی تھی۔ ہاں۔ اچھا۔ جلا بلے یک بلائیں ڈنڈی ہے۔ اچھا، آئیے جلا، ہاں، آ تیر کمان توکا، اور بھی تیر کمان کس کارمرز بی۔ نہ لگی کہ پدا ریپیئر کتگا ہیں، نہیں، ہما وتی اصلی حالت ءَ ادا تقریباً موجود ہیں، ہستاں۔ اگاں بھی چکشے کاپرے وڑا ہیں، بلے نہیں، سنگانی ہما جوڑشت۔ ہمے نقش و نگارانی گندگ ءَ پد مردم حیران و ابکہ بیت کہ آ زمانگ ءَ نقش و نگار کنگ ءِ ہاترا سائنسی ازباب و سامان نہ بوتگ، بلے انگت گوں پاریزکاری و نازرکی ءَ اے نقش و نگار جوڑ کنگ بوتگ انت۔ اے قبرانی واستہ سنگ کہ کارمرز کنگ بوتگ انت، آ ہمے دمگ بزاں تیاب دپی سنگ انت کہ اشانی سرا نقش و نگار ٹک جنگ آسان انت، پرچا کہ اے چہ کوہی سنگ ءَ نرم تر انت۔ ڈاکٹر کلیم لاشاری ءِ پٹ ءُ پول ءِ ردا ہمے دروشم ءِ قبر ماں بلوچستان ءِ ضلع لسبیلہ ءِ بھوانی ءُ وندر ءَ، ماں سندھ ءِ ٹھٹہ، کینجھر جھیل ءِ کش ءُ گور، کراچی، جامشورو، دادو، حیدرآباد، مٹیاری، میرپور خاص، سانگڑ، سکھر ءُ ماں بلوچستان ءِ گوادر، اورماڑہ ءِ قبرستان ءُ پسنی ءُ جیونی ءَ ہوں است انت۔ اے چوکنڈی ملک توتا چوکنڈی ءَ چہ کساس 100 سال پشت انت۔ بزاں رند انت۔ ملک توتا چوکنڈی قبرستان کہ میمن گوٹ کراچی ءَ انت، 15می یا 16می کرن ءِ بلوچانی قبرستان انت، وہدے کہ حاجی مرید چوکنڈی بزاں اے چوکنڈی 17می کرن ئیگ انت۔ گوشنت کہ اے قبرانی سنگانی جوڑ کنوک گجراتی ازمکار بوتگ انت۔ اے قبراناں چو نقش و نگار کنگ مزنیں شان و مڑائی گپے بوتگ و اے ہستومندی و تاگت ءِ نشانی بوتگ۔ نوں اے چوکنڈی ءَ بلوچاں مردگ ءِ قبر کنگ یل داتگ، بلے سندھی جوکیا انگہ مردگاں قبر کننت۔ چوکنڈی وتی جوڑشت و نقش و نگارانی سوب ءَ مزن ارزشتی ئیں راجدپتری و آرکیالوجیکل سائٹے کہ حکومت سندھ ءِ کلچر و آرکیالوجی ڈیپارٹمنٹ ءَ پہ انوگیں و آیوکیں پدریچاں پہازتگ۔ اے چوکنڈی پسیل کنگ بوتگ، ادا پہ سیل و سوادیاں مسیت، چمشود و ساہگ اڈ کنگ بوتگ و چوکیدار و اپسر و ایدگہ کاردار پہ راہشونی ءَ است و ساڑی انت کہ سیل و سوادی و پٹ و پول کاراں کمک کننت۔ چریشی ءَ ابید درچک کشگ بوتگ و کارگس ہم است انت کہ اے جوانیں پہازگی گامگیج انت۔ اے چوکنڈی پہ راجدپتر و آرکیالوجی ءِ نودربراں مزن ارزشتی ئیں جاہے کہ چارگ و زانگ و شوہازگ کرزیت۔